اچھا، ویسے آپاں سرائیکی لوگ ہیں تے کھلݨے ہسݨے لوگ ہیں۔ یقین منو، اجمل وسیم صاحب پہاڑ جیڑھا نام ہے، میں تھورائت ہاں، انہاں دی محبتاں دا بے حد شکریہ۔ اور اجمل وسیم صاحب ماشاءاللہ، کیونکہ میرا انہاں نال پچھلے 20، 25 سالاں توں دوستی، اور اڄ انہاں نے میکوں فون کریندے میکوں آکھیا کہ اڄ موقع آ ڳیا احسان لاوݨ۔ بہت شکریہ، بہت مہربانی۔ تاڑی تاں ذرا سݨاؤ چا، اپݨے سے سݨاؤ۔ اور جیڑھا ڳاوݨا اے سݨیندے پئے، او ایسا گیت ہے کہ پاکستان دے ہر گلوکار نے او ڳاوݨے کوں ڳایا ہے۔ تے میں انہاں کوں فرمائش کیتی کہ ڈھیر سارے میکوں چٹے چولے نظر آندے پئے، میں کہا ضروری ہے چٹا چولا۔ جی۔ نہ مٹھے دا دور اے، نہ تکھے دا دور اے، نہ دکے دا دور اے، نہ ہکے دا دور اے۔ کالے بندیاں نوں پچھدا کوئی نہیں، یا چٹے دا دور اے یا نکے دا دور اے۔ دستہ چاقواں دا، اساں ایندے بھلے ودے رہے، پورا ٹبر ہئی ڈاکواں دا۔ چٹا چولا منگایا ٻاہروں، اور روندے آئے ڈھولے دے شہروں۔ چٹا چولا سیدے درزی نہیں بھلیندا ڈھولے دی مرضی۔ چٹا چولا سیدے درزی نہیں بھلیندا ڈھولے دی مرضی، نہیں بھلیندا ڈھولے دی مرضی۔ چٹا چولا سیدے درزی نہیں بھلیندا ڈھولے دی مرضی، نہیں بھلیندا ڈھولے دی مرضی۔ بہت شکریہ، بہت مہربانی۔ اڄ خیر تے ایں پروگرام تے آئے وے یا کہیں ٻئے پاسے، خاص پاسے ویندے پئے وے؟ بڑے سوہݨے بݨے ودے وے۔ جی تاں سمجھ لو۔ اچھا، اچھا۔ اجمل بھائی، ماشاءاللہ، تساں سرائیکی وسیب دے بہت بڑے سنگر ہو۔ اللہ رب العزت نے تہاکوں بہت بڑا مرتبہ اور مقام ݙتا ہے۔ میں دعا گو ہاں کہ جیویں تساں میرے واسطے دعاواں کریندے وے کہ اللہ رب العزت تہاکوں عرشاں دے بھاڳ لاوے، بد نظراں دی نظر توں محفوظ رہو۔ جھوک ٹی وی وسیب دی آواز دے 4 سال پورے تھئے، سرائیکی ڈیجیٹل میڈیا دے حوالے نال کیا آکھسو؟ بہت خوشی ہوئی ہے جی، سرائیکی چینل جھوک ٹی وی بہت اچھا جا رہیا ہے۔ اللہ تعالیٰ تہاکوں ترقی ݙیوے اور زیادہ سے زیادہ تسی کم کر سکو، بس تہاݙے واسطے دعا گو ہے۔ بہت شکریہ، ہک تاڑی تاں سݨاؤ چا۔ تاڑی دی کنجوسی کیوں کریندے ٻیٹھے؟ حالی پروگرام بڑا سارا پیا ہے، فنکار بہت سارے پئن، کیک بھی بہت وݙا منگوایا ہے، ٹینشن نہیں لینی۔ ہاں، ٹھیک ہے سر، تشریف رکھیسو۔